وان من شيعته لابراهيم بيشڪ ان جو تابعدار هو ابراهيم. اذ جاء ربه بقلب سليم جڏهن آندائين پنهنجي رب وٽ دل سلامت، شرڪ کان، ڪفر کان، حسد ساڙ کان، جيڪي به دل جون بيماريون آهن، جڏهن انسان سالم دل آڻيندو، الله ان سالم دل کي قبول ڪندو، پنهنجي رضا جو سبب بڻائيندو. اسان دنيا ۾ جيڪا شيء وٺندا آهيون ته اها صاف سٿري ڪري وٺندا آهيون ته الله وٽ به دل اها قبول ٿيندي جيڪا سالم هوندي، ڪفر کان، شرڪ کان، حسد کان، نفاق کان. اذ قال لابيه وقومه ماذا تعبدون جنهن وقت چيائين پنهنجي پيء ۽ پنهنجي قوم کي ته ڇا جي عبادت ڪريو ٿا؟ ائفڪا آلهة دون الله تريدون ڇا هٿرادو مالڪن کي الله کان سواء مڃو ٿا؟ فما ظنڪم برب العالمين پوء ڪهڙو خيال آهي توهان جو رب العالمين ۾؟ فنظر نظرة في النجوم پوء نظر ڪيائين هڪ ڀيرو تارن ۾، فقال اني سقيم پوء چيائين آئون بيمار آهيان، فتولوا عنه مدبرين پوء موٽي ويا ان کان پٺي ڏئي، فراغ الي آلهتهم فقال الا تاڪلون پوء لڙي ويو انهن جي بتن ڏانهن پوء چيائين ڇو نه ٿا کائو، ما لڪم لا تنطقون ڇا ٿيو اٿو نه ٿا ڳالهايو؟ فراغ عليهم ضربا باليمين پوء وريو انهن تي ڌڪ هڻندي زور سان، فاقبلوا اليه يزفون پوء آيا ان ڏانهن ڀڄندا. قال اتعبدون ما تنحتون چيائين ڇا عبادت ڪريو ٿا انهن جي جن کي گهڙيو ٿا. والله خلقڪم وما تعملون ۽ الله پيدا ڪيو توهان کي ۽ جن کي توهان ٺاهيو ٿا. قالوا ابنوا له بنيانا فالقوه في الجحيم چيائين اوساريو ان لاء هڪ جاء پوء اڇليوس آڙاهه ۾. ڪنهن جي لاء؟ حضرت ابراهيم عليه الصلوة والسلام لاء. نمرود ۽ ان جي وزيرن مشيرن سمورن اها صلاح ڪئي. فارادوا به ڪيدا فجعلناهم الاسفلين پوء رٿيائون انهيء لاء مڪر پوء ڪيوسون انهن کي هيٺ.